ኣገዳሲ ሓበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሓፍ ቅዱስ ብሰርቲፊኬት ተጀሚሩ ስለ ዘሎ ኣብ ቀረባ እዋን ክዕፆ ስለ ዝኾነ ብኬብሮን ባይብል ስኩል 7@gmail.com ናይ ምምዝጋብ ድሌትኩም ክትፅፉልና ብትሕትና ንሕብር። ኬብሮን ትምህርት መጽሓፍ ቅዱስ። ሻሎም ቅዱሳን ለማዓልት ንሪኦ ጎይታ ኢየሱስ በኣኻ ወይ በኣኺ ተስፋ ኣይቆርጽ። ማርቆስ 16 ካብ 16 ክሳብ 20 መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ንሱ ኸኣ ብዘይ ምእማኖምን ትርልቦምን ዘለፎም ምስ በለ ኪዱ ኢሉ ኸኣ ስልጣን ሃቦም። ንሳታቶም ወፂኦም ይገብሩ ጎይታ ኢየሱስ ካብ ሰሲዕቦም ምስኦም ይገብር ንቓሉ ብስዕብ ተኣምር የፅንዖ ነበረ ይብል። ኢማጅን ደቂ መዛሙርት ናይ ደቂ መዛሙርት ሓሙሽተ ህይወት ከርእየኒ ከርእየኩም። ቁጽሪ 1 ደቂ መዛሙርቲ ፍጹም ሙሉ ብሙሉ ዘይተለወጡ ከምታ ዘለው አዛራርቦም አካይደኦም ዝነበሩ ሰዓብቲዮም። ካላይ ኢየሱስ ትዛረቦም ናይ መንፈስ ነገር መንፈስ ቅዱስ አውሽጦም ስለዘይነበረ አውሽጦም ስለዘይነበረም ባክ ኢየሱስ በአካል ከሎም ሰውም ዋላ አይርዶኦምን አይፈልጥዎን ነይሮም ጋና አቶም ነይሮም። ሳልሳይ ነቲ ትዛረቦ ዝነበረ ጎይታ ኢየሱስ ክርስቶስ መገድ ስጋ በዓሎም ይትርጉሙዎ ነይሮም ኩሉ ቃል። ራባዓይ ንሶም ኮን ኣዴታቶም ኣቦታቶም ገሊኦምን የሱስ ካብ መንግስትሮም ነፃ ክውፀሞ ስልጣን ክሕዝዎ እዮም ደሉ ነይሮም። ሓሙሻይ ኣብ ንሓድ ሕዶም ውን ደድሕር ሰብ ኣይመነግዝ ዓይነቱ ኩናት ነይርዎም። እምበኣር ኣስተውዕሉ ቅዱሳን ከምዚ ዓይነት ሂወት ምህላዎም ጥራይ ደይኮነ ትምስኦም ዘብልዖም ዘስተዮም ዝኣቱን ዝወፅእ ነበረ ጎይታ የሱስ ክርስቶስ ኣብ ሳልሳይ መዓልቲ ክትስአይልዎም ሲ ድሕሰለስተ መዓልቲ ሳምዌር ፍላይ ገሊላ ትበሃል ቆፂሮም ስለዝነበረ ኣብ ክርከቡ ኢኻ ትፅበ ኩሎም እዮም ፋሕ ኢሎም ለካ መፅሓፍ ቅዱስ ነቲ ርእሲ ወቕዖ ኣባጊዕ ፋሕ ብላ ከም ተባሃለ ኩሎም ተባታትኖም። በዓል ሰብ ኤማሆስ ናብ ዓዶም ክኸዱ ካብ መገዲ መሊስዎም። በዓል ጴጥሮስ ናብ ባሕሮም ክኸዱ 7 ሰብ ሒዞም ኣብ ከምዚ ፀበባ እዚ እንደገና ምፅዎም ሲ ክትሪኣይንኽን ካልእ ወለዶልና ኣይበሎም ንዖም ነቶም ድኽምኩም ዝበሉ ተስፋ ኣምላኽ ዘንጊዖምኒ ናብ ዓዶም መገዶም ወይኦም ክኸዱ ደልዩ ኣምፂኡ ንዕኦም ኣረዲኡ 40 መዓልቲ ምሂሩ ቅድሚ ትንስአ ድሕሪ ትንስኣ እዩ ማለት እዩ። መጨረሽታ መንፈስ ሕሊፉሎም ብኦኦም ተጠቂሙ ንመሬታ ናውፆም ኣኸይዶም። ሎሚ መልእኽቲ ለኒ ንዓኻ ንዓኺ ኣብየናይ ዓይነት መንፈሳዊ ድኻምን ውድቀት ንሃሉ ብዘየገድስ ኣብየናይ ዓመት ምንቁልቋል ሃሉ ኣብየናይ ግ ብዘየገድስ ሓንቲ ዓባይ ነገር ክዛረበካ ሓንቲ ዓባይ ነገር ክዛረበኪ ኣምላኽ ክርስቶስ ዮስ በኣኹም ኣይሓፍርን እዩ እደልየካ ኣሎ ክበሉ ውፍታ ድወደቕኩማ ኣብታ ዝደኹምኩማ ኣብታ ተጋግኹማ በኣኹም ኣይሓፍርኒ ከተፍ ክብል በኣኹም ኣይሓፍርኒ በኣኹም ኣይሓፍርኒ ኣጆኻትኩም ናቱ ንሱ ዕብራውያን 4:14-16 ብድኻምና ክድንግፀልና ዘይክእል ቃነ ካህናት የብልናን እሞ ሰማያት ሓሊፉ ዝኸደብ ቅድሚ ኣምላኽ ከዓ ዝቐረበ ንምንታይ እዩ ተዳ ኢልና ጴጥሮስ እንታይ ዝብል ንዓላማተና ቅድሚ ኣምላኽ ክቕረበልና ኢሉ ንሱ ሕጂ ኣብማን ኣምላኽ ኣሎ እዩ ዝብል። ስለዚ ዋላ ሓንቲ ትኸልዎኒ የ ነገር እየብልኩምን ሃሌሉያ። ትንሳኤ ኣብ ቅድሚኹም እዩ ማለት እዩ ትንሳኤ ኣብ ቅድሚኹም ንሱ ይድንግፀልኩም እዩ ትንሳኤ ኣብ ቅድሚኹም ተሱ እጅኹም ብይ ትኺዱ ስም የሱስ ክርስቶስ። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ። ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክንርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ። ሮሜ 10 ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3 ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቂት እየን። ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል። ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ። ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካይሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ። እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም
قطر حدا هاي ما نتاو سب مخان هاي ما نتسب مخان هاي ما نتكام خبر أتكام حز هاي ما نتكاسي ذات صدق زي أيتهو بكاني أنا إمنت علني هاي ما نتعلني إذا حزية دول لخو إمنت هاي ما نتنجن أبكر ما أملاه صدق هو بن أيكلني هل أتنا بتفعلي بيت إمنت هاي ما ندر لوسا بات أيكلني ناتو ونقول له هان سلسة معرف كاب حدا صع شو دشته نهاية ما نت مرحي نهاية صح كورس مهر نبيوس مثلا تقلوا يس كورسوس كم ماين كم منفس انت ليه توليد كا بزي حس كاد الله خا من قصة سماك تقطو أي تخلني خا كتري أي تخل تقطو أي تخليه سام بدو كلاين نتبي تبقى أنت جبركو تبل سبات تبقى أنت جبركو نبل سبات تبقى سنة أي تجباري أكنو أملاك قبله أوى نأملاك تصدق هو بالناقن أي كلني قبرها ورد أسرع ركاب حد قص أربعة حد كرنيولو شموس جبار سنة نيري لمسح كورس ندخاتي مزوت نيري له أملاك تتجبر النجار تقبله من قص ما يكتو وصل زي كالجن وانجيل كنجر ركاب يترز بعد أو عكاه وانجيل سمع مجمر أنا عي تقبل النودي تقبل ليلو كدسان سهل ساينة تبي أبسلت أنت سلسل لنا أبناي بيت مرت خوينا بسرعة خوينا بسرعة علم خوينا خل أبهاي ما نتوصلت أن خوينا خل أبسلت أن مهلاونا نتاني أملا خصلك أيه بنا من قست أملا خيت ونا إذا بقولكم خم جبرها وارد عصر عراق واحد سجع أربعة أو كارنيروس بعسلت أن يريز بلكم جين من قست أملا كأبتني أملا خصلك قبل كأيت خاله روماو سباعي كأمات وش هم نعمر فرسي دشة فرسي دشة قال لكم تروماو سباعي نيوستا ديكو بولنا سماي كأتي كاله رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتوخ أب هابت دقتو هابتن جنزبن تريت النواتن أتمنى نوابرخ أرواستواتو قبر خلخون أبزا حد صار هوا من قصة سمايك اتوكاني أم لخصر قهوبة كاقنا كدني ماركوس عسرا يمعرف رأيو خب حموشة جميركم تهاب كام سباي كل دخاتا الشيط كاسا عبن سولو اندا حزان خدا يزبلوك يسوس دحريق تزاربا رأيو أب هابتن زو كولو جنزب زلوهم هابتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمز دي خده سباي منغستا املاح كمزي اتو نغروكم الله خلو قدسان حمشاي نطبي حمشاي نطبي اني بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ودي ما حدا غزي وي مسموتنا شعو عچا ودي قلنا اسك اتونا خلي منغستا ما ينبل نو نو مصحح قدس ونجيل يوحناس حمشاي معرف شاد شام معرف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلوا هيوات اللوا وانجيل يوحناس 33 شديشتن ودي زي بلغن قطع املاح قبل علي نبر نبر هيوات كتو ايري اني وانجيل يوحناس 15:14 تنكسا 15 قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوات اللات تدي سمعني قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوات اللات ده حرت زربا زربا غويتا يسكرسوس اتي ود املاح لذي امن جن درو تفريد ولو وانجيل يوحناس 3 ك 15:17 شوعته بود زي امن حج تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خبز افر زي انا صافوت سلازو قدوس انت هاي نبلالنا ايمن ناي زي ابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاح عين صدق داخمي كيرنا نقبل انا خال استو علتاي لكم انتوي تقدامي سريح كاتمصا موزوم صدق انا دبحالو خدا صبو موزوم دصرق سناي زغبر خ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبرو صدقي او اغزابير سمعو يسمعو يريو خا اسبخ الله منغست سماي دا اكل ابت ناي اغزابير صعدا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميط ودلو كتو كاي كلني او كبيديو كبيديو حنت قالكم بلكم ايوب عسران حمشتن ناتو خبدت كرد انا مو او اوغاتك تقرب كم زي تخل انا قرب كم زي كئل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اطو كم زي كئل بسناي تغبارو خونه بناتو منقسقاس كرئي ايوب عسران حمشتن كاب حدا ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زخل منالو برهانو زي برقه ماني سبدا كميل قدما املاك تصدق ولد سبيت خميل نصخ خون خل اشن قايده سب ز حسخه ود سب زي اب ابسي انه ورح قدمي قا ايتبرهن كواختونا قدمي صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان قدمي صريت يكونتن لك برهانات بمول ازدي مقندر اخوانا قدمي صحت ايكونن يعني انت زي ابير حطيات نمر اي صريات ين
ኣየናይ ሰብ ኣየናይቲ ሰብ ኮይና ኣየናይ ሰናይ ተገይርና ኣይትኽእልኒ ካብ መንግስቲ ኣምላክ ትኣቱ እሞንታይ ዳ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ዶትወካ እታ ናይ ኣምላኽ ፅድቂ ከዳ ከመይ ክንቅበላ እዚኣ ድበልኩም የሱስ ወንጌል ዮሃንስ 14:6 ከምዚ ኢሉ ኣነ መንገዲ ሓቂ ህወት ብዘይበኣይ ካኣትዋ ድኽእል ሰብ በዚ ነገርኩም ብምሉእ ካኣትዋ ድኽእል ሰብ የለን እዩ እቲ መገዲ ኣነ እየ ንዑናባይ ስለዚዩ ማቴዎስ 11:28 ኣቱም እትፅዕሩ እንታይ ክንገብር ንፅዕር መንግስተ ሰማይ ክትኣቱ እንታይ ክትገብሩ ትፅዕሩ ፅድቂ ኣምላክ ክትቅበሉ ገፅ ኣምላክ ክትርዩ ኣብዚ ምድሪ ትፅዕሩ ዘለኹም ኣይከኣልኒ ኢሉ ናባይ ንዑ መጀመርያ ኣነ ክዕርፈኩም ስለዚ ግብሪ ሃዋርያት 4:12 ብእኡ ክንድሕን እንኽእል ኣብ ትሕቲ ሰማይ ንኻልእ ኣይተዋህበን እሞ ንኻልእ ትብል ቃል ከቶ እያ ትብል ምድሓን ብሓደ ካልእ ከቶ የልቦን ስለዚ እግዚኣብሔር ኣቦ ናቱ ፅድቂ ንመን ሂዎ ንወዱ ሂቡ እንታይ ኢሉ ሃበለይ ተቐበለካ ዘበለ ናተይ ፅድቂ ሃቦ እሞ ብኣያ እታ ኢንትርቪዛ ናይ ሰማይ ምእተዊት ናይ ሰማይ ናይ ኣቦ ፅድቂ እያ ትርአ መልኣኽቲ ክሪኡ ከለውታ ኣብ ደገ ሰማይስ ናይ ኣቦ ፅድቂ ኣለካ ድዩ እዛ ናይ ኣቦ ፅድቂ ከንመን ሂዎ ንወዱ ሂቡ ናብ ምድሪ ንዝተቐበለካ ዘበለ ሃበለ ኢሉዎ ሎሚ ኣነ ንየሱስ ክቕበሎ ክእል እየ ስራሐይ ፍፁም ገብረኒ ይክእልኒ እንተይልካ ልክዕ የሱስ ስለይ ከምዚ ሞትካን ከም ተሰቐልካን ተሰቂልካ ሞትካ ከም ተሳእካ ብልበይ ኣምነካ ብኣፈካ ኣምስክር ኣለኹ ድሕሪ ኢልካ ሽዑ ንሽዑ እታ ናይ ኣቦ ፅድቂ ናብ ልብኻ ክትመፅ እያ ሰማይናትካ ክኸውን ኣበየናይ ቦታ ሃልኹም እዚ ዝዛረቦ ዘለኹ ብምሉኡ ናይ ዋላ ሓደ ቤተ እምነት ወኪል ኣይኮነን ናይቲ መፅሓፍ ሓቂ እዩ እዛ ኣነ ፀልዮ ዘለኹ ፀሎት ፀልዩ እዛ መዓልቲ ትሕለፍኩም ፕሊስ ክዝክርዋ ብሕማቕ ኣይደለኒ እዛ መዓልቲ እዚኣ ክዝክርዋ ሂወት ዝረኸብኩምላ መዓልቲ ኮይና ክዝከረ ደልያ ከም ዝበሎ ጎይታ የሱስ የመስክነካ ኣለኹ ቃልካ ክሰምዕ ግዜ ዝተዝሃብካኒ ኣነ ሓጢኣተኛ እየ ግናኸ ንስኻ ስለይ ክትብል ካብ ሰማይ ከም ዝመጻእካ ከም ተሰቐልካ ከምዚ ሞትካ እንተሲእካ እውን ኣብ የማን ኣምላኽ ከም ዘለኻ ብምሉእ ልበይ ይኣምን ብኣፈይ ከዓ ይምስክር ኣለኹ ጎይታ የሱስ ህወትካ ከም ዝሃብካኒ ሕጂ ልበይ እህበካ ኣለኹ ስለ ተቐበልካኒ ተመስገን ሕጂ ኣነ ዳግም ተወሊደ ሓዲሽ ፍጥረት ኮይነ እየ ብስም የሱስ ኣሜን ዝኸበርካ ህዝቢ ኣምላኽ የሱስ ክርስቶስ ኣብ ተወልደሉ ግዜ ዘካርያስ በዓል ቤታኒ ኤልሳቤጥ ከምዚ ኢሉ ነይሩ ኣብ ሉቃስ 1:73 ተሪእናዮ ካብ 74-75 ብቅድስናን ብፅድቅን ብኩሉ ዕለትና ኣብ ቅድሚኡ ካብ ፀላእትና ድሕና ብዘይ ፍርሃት ከነምልኾ ኢና ንክርስትያናት ንምውጋእ ተዳለዉ ካብቲ ብዙሕ ገለ 7 ፍላፃታት ሎምሸት ክዛረብ እየ ቁፅሪ 1 ንክርስትያናት ንምውጋእ ኣብ ሂወት ብእምነት ከይዛረቡን ብእምነት ከይገብሩን ብእምነት ከይሰርሑን ንቅድሚት ከይከዱን ዝሕዝ ሰይጣን ዘዳለው ወፅመድ ፍርሓት ዝበሃል እዩ ኣምላኽ መሰረት ግን ንፍርሓት ናይ ገዛ ርእሱ መልሲ ኣለዎ እግዚኣብሔር ንኩሉ መከራ መውፅእ ስለ ዘለዎ ፍርሓት ማለት ካብ ትሪኦ ተደጋጋሚ ወይ ካብ ትሰምዖ ወይ ኣብ ሕሉፍ ታሪክካ ዝወደቅካዮ ናይ ካልኦት ሰባት ውድቀትን ኣብ ግምት እቲ ንቅድሚት ከይትኸይድ ማእሰርቲ ድገብር ፍላፃ እዩ ካብ ሰይጣን ዘዳሎ ወፅመድ ናይ ፍርሓት ግን ህዝቢ ኣምላኽ ነፃ ዝወፀሉ መገዲ ኣሎ መፅሓፍ ክዛረብ ከሎም ቀዳማ ዮሃንስ 4:18 ፍርሓት ስቓይ ጥራይ ደምፅእ ኢሉ እናሳቀየ ዘንብረካ እዩ ከታ ብፍቕሪ ፍፅምቲ ግና ንፍርሓት ኣውፅያ ተባርሮ ማለት ፍፅምትን ምልእትን ናይ ኣምላኽ ፍቕሪ ተረዳእቶ ኣምላኽ ከም ዘፍቅሮ ኣምላኽ ከም ዝግደሰሉ ኣምላኽ ከም ዝሓልየሉ የሕሊፉ ንፀላኢ ከም ዘይህቦ ዝኣምንን ዝርዳእን ሰብ ግን ናይ ፍርሓት መንፈስ ኣልጊሱ ከም ፍቓድ ኣምላኽ ንቅድሚት እናኸደ ይዛረብን ይገብርን ይሰርሕን የገልግል እምበር ብሕሉፍ ታሪኹ ኣይተሓዝ ካልኣይ ንክርስትያናት ዓጢጡ ድሕዞም ወይ ድማ ካብ መንግስት ሰይጣን ዝልቀቕ ፍላፃ ኩነን እየ ዝብልዎ እዩ ኩነን እየ ኣብ መፅሓፍ ቅዱስ ካልኣይ ቆሮንጦስ 3:6 ሙሴ ዘገልግሎ ዝነበረ ኣገልግሎትን ሕጋጋት ብምሉአን ኩነን እየ ከም ዝነበረ እዩ ዝዛረብ ወይ ድማ እቲ ኣገልግሎት እቲ ናይ ኩነን እየ ኣገልግሎት ኢልዎ ኣሎ መፅሓፍ ክዛረብ ከሎ ኩነን እየ ክትርጉሞ ከሎ ፍርዲ ማለት ኮይኑ ብዝተዛረብካዮ ጌጋ ብዝሓሰብካዮ ጌጋ ብዝገበርካዮ ጌጋ ወይ ድኻምን ውድቀትን እናተስአ ናይ ሰባት ኣፍተኻሪ ኮነ ሓደሓደ ግዜ እውን ሰባት መምሃራን ንለኪቡ ወይ ድማ ንገዛርስካ ኣእምሮኻ ቶርሞንት እንዳገበረ ዘሳቀየካ ኮይኑ ይኹንነካ እዩ መፅሓፍ ክዛረብ ከሎ ሮሜ 8:1-2 እቶም ኣብ ክርስቶስ እዮ ዘለዉ ኩነነ የብሎም ቅድሚ ይባሉ ሃዋርያ ጳውሎስ ኣብ ሮሜ 7:24-25 ሕጊ ኣምላኽ ትእዛዝ ኣምላኽ ፍቓድ ኣምላኽ ክገብር ዘይምኽኣሉ ተደጋጋሚ ምውዳቑ ወይ ኣነ ምጉድር ሰብ እንታይ እየ ክገብር ኢሉ ከም ተሳቀየ ድሕሪ ምርኣይ ኣብ ሮሜ 8:1 ግን መንፈስ ቅዱስ መፂእ ከምዚ ኢልዎ ነቶም ህይወቶም ኣብ ክርስቶስ ተሰወረት
كنني يبلو من إلوه مغنياتو كريستوس يس أمسكال نعين نعاقاتكم منكم الحنس بأبو سلطو خننة روميشون منتقب حارس قع سلسطة أمسكال كآلنا مسحة قدس بمسكال سقو حليفو بمهاد نحات يتبع لكم ينوئيو كريستوس أبكن ما أملاح سلز رأيلك كريئلك خلناتك مستيات ويكزيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز رأي أي تخنن نخا حسكا يزلق هايوات ناتكا يكونن مويتوين ناتكا هايوات مخنيات حاتي أبني أدام نا كريستوس يوص لزوننكا أي تخنن نخا قال يسمع باتزل آخر نزا أمن نا يزل ألم هيوات اللاتو كان موتنا بهيوات ساقر مبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دم يسوس هار إيو يسوس كريستوس ما فري والله وغن أملاح كوينو وغن سيطان وغن سب كوينو أمرو هان دامت أخساكا دامت أنفس كنزو والله أي كنن يا كريستوس ترى إلهي والله هذا نقدر ترد ما تعاك زارك كله تبيت سياسة 4 سنة 3 سنين حمشن أنا إيه سل رأس إيه جبن كذا خول ده رح يجي أي ذكرني أملاخ هن سقري ترى حدث كايو أي ذكرني تيلو يرسع أي تيلو رسع وتر هذا كونس كم زر رسع ويو حسوا إسحاق سبات حسوا تيوم أملاخ بينه حق أني خوين ترى غيبيه أي تكونني كابزل لهم وتسوء سلام نعاقاتكم ثالثاي نكريستيانات سيطان نموغا لتك أمر لفلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموشة عمت أقلوتي بكتبال عطيتو زحزم أبقال أول منافت مجمري حدش لخونا لقزي ستك أمر لنبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حما حاسبكا نمنتاي تنكل حاسبكا نمنتاي كفاء حاسبكا نمنتاي حاتيات حاسبكا بزبل نخرستيانات حمش ششمي بوم نقال يوم أغان انت لكا مالتي بلوم نقال يوم جانا خاب حاتيات كاي ترخان مالتي بلوم نقال يوم زي عبا خاخون كاي خاي بلوم نقال يوم نايزر منفس على كامبر نقال يوم كابا فتصم سيطان اتكا امبر السخابة فتصم ني عملاك تكون اي تخلقا نمنتاي استحاسبي له يساق يوم لا قرأكم زا فترة 4 قايلنا أبيل قطلو حساب مسؤتون حساب كابن دا دقوان وي كابن دا عدقي عدقي كابتومتو دليخا تومتو يكونن أبزا ودق تعلم سلزلها ناي قدني حساب كمتاكا كحنبس وعلو ماي كي تنكفن نواج ايه كبل زخل ساب كمزيلي لك ناي قدنا أبزا ودق تعلم حساب بعلها تومتو زيكونن حساب زور وركاب سيطاني قن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عملت أتلاك سلزق زي أبير حلف أبو صدق بزي تحوص كبأك كريستوس نصدق يفلتو نحاتيات كأ يفلتو دم رأوت صدق هم زخنة أنت أي مريض كات الزارة من تقبل مبر أنت حسب متى كحاتيات أي كونن أعدك كيون زبترة 4 تقب 4 أي الحساب متى وأنا أبيل قتله أملاح تزاره إذا حساب زي أيلو هو كي تقبلان كي الزاربان تيدا كت جزء يقبأك كمي جرا جنا سوات حساب كابي وتم كأني استقام ولو سلس تودخ مرد أتالله بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيدنيو حجيس لزخانة كم على سكاي كلاي جنا ساينس عالم ودي سب كاب عرف كل سو كله 7% حماق إذا حسب زملو خبيا كلاي كاب زجر وكم نجر أوه إذا حماق حساب بمس أن السحر لخ بمبان أمن السحر نبريها حتى أتى إلا نيو ثالثاي كابلوم التحمق حساب حاسبني نو واي كنت حاسب يخا يسوس كسع زمت بيوت سع زلها حمق حساب كمتيو كنت شو نصو تراك حاسب دين اللي اتيل كاني ايدي كم برهلكا نسامعي كنت كيد تاري يكون يلن ازاو دقت عالم يخاد لها كما يركا سعر تيل كاقن زز زمت اك حساب اي تقوبرون اي تزارون تسعر لها مالاتيو سلزي ابي اليلو قايل ابدق لا تحساب حساب متي الله تكبر دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا ألبت دمت أك حساب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدلي قرب اللي سلك سلي خادي فس سعر 4 سعد زور دم سل زلو نهوارها تنت أحت أجم يبل كان بزمت أك حساب جن أي تكونن أي تكونن زيادة كل غا أمم بحساب أمم بعردن دل في اللي كان لا يجيب متحاف كزارب كله غلا يقرنتوس عسرة معرف أدر بعتن حمشن مس فلتت املاح زتصار لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو انا تاي زت عرض اردي نفرسلو انا اي بلالو حد عرض لو حد حساب لو اردي كسرح كله بحد امني كونن بحد كلت 3 4 امني تدراري بخم سرح حساب ناب عبد سرح لو ما قدي قداماي كلا اي سالساي معلتي نا تدغاغم نا كوماس اكيمس مصخا عرض خي تسرحو غلو
أفرسو إخا كما يجير كتفرسو زبل بمئزاز كريستوس نفرسو اللي إنايلو كريستوس تعزيزو زهابة كان بصرحو النقر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بمولوزي ناوش كايو إذا أرنزخاب هيوت كا كفرس يخد كريستيانات رابع عينت فلاتات على إسدو زي تبارخ قالو مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساك تمتسب مقبار نابنت سبات بخلطة مقد نابرخة تيأتون توم قدامو عن السبات نابرخة تيأتو تودي إلهم كنسو سلازي تسألخو سلازي تسألخو سلازي قلقلكو برخة تيقبان ميزبلو أي أتون يوم لقاس أسر تحوم الشغاب حدث أسالة سانكتر رأيو أبقزاني رندي نوي حامتا قل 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 دي أي بارخن دي زبالة سب أي نيرو قل قل يوم بمبع لقاس أسر شمونتا أنا خمز بقوني دولو حتي أتني أكونكون كم كالو أتكاي كونكون كل تشع أبسو منيس أو منيس اللي عشر كأي هبه دبالة كاتسدك إيه دبها البرخة وات إنا نفوتا قل قل سبات نويح بمقل قالهم نويح بمنبارم أبقويتا نويح بمثل لهم بمتقامهم تراي برخة كتب بيز دولي سبات كاب برخة ترفو خينام توم كانوا أتكا سلزيت أمكو سلزيت اللهو نوي حب قوي تاس لزيت جبركو سلزيت جلجلكو نيجلجلو شم سلزيت بالله كم زق باهي هو سلزيت اللهو أي بارخ نزول سبعة يوم بتس جبرك أيو سناي أي تبارخ بتس ود كأود كأي تبارخ إفسون حدا سلستة قدام أي بترس سلستة شعاته قالت يا سلستة عسر سلستة عسر تربعتين بارخ دمتة كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمتة أقوم ساعتها خطرخ بمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أسكان بتسأم كان بمبلع كان نبهوت كدمت برخت يل جن عينتهم عينت اللي قط أملا خيد لما رتا يكونن كنت أومن كنت أملك زقبرنا نجر جل نجر مركب ديكونس نأملا خدلنا فقري نزب أملا خن رأسنا زلنا ها نيم عباي دليل تديكونو بوز ما تجلى فليهو بحجز المهزف تريلن تديكون كريستوس نهوتي تسألني بلادنا مستر برخت كريستوس يسوسيو أبدخم أود كدلهم إملكتنا ده هو ملكتكم عمشاي سبات سيت أنك أسر أكريسيانات معكل في الله تكمر فلاتة حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحب كلا قرن تصحى مش أسر شو عتة بلي كل حلفي إزبل كل حدش بينه أن قايدون عمد كل تعمد دحري سلست عمد نايت مالك وحلفا فيليب سلست شعاتك سبع سرته دحري زل لنا حدكو نبتك أدمى دل عصب عوض بكريستوس يسوس يقوي اللهو زخدل دل ما جدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروه بدل أب كريستوس بكريستوس تشافنا سبنيروس لذي نايت مال النذكره نايت مال ودكت تزارب كايو تحسب كايو زقبر كايو زودك كايو إن العال حجها إلو دفرحك منفس بعلو غني أبا أمره هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمالا خاليئة لومي خاليئة أبساء كنو سخاز قبع حقي ناي تمالو بذي حدا ذكرك تديت مرعوان يركان عاء تديت مرعويون يركن عؤو أبزا عد تديت متن يركا أبتعد تديت نبر يركا أبسرح تديت أتو يركا إزو بيزنس تديت جمرون يركا أبزو يتغسيان تديت خيد يركا أبسفرا تديت عاي يركا مسكستو تديت قوارابت ويد ما تديت محزون يركا مسكستو زقبر كايا جيغاتات أصحاب أنت يتحب أتزبل إذن نامت أكسر أكيد فقدلو أب كد ما يزلوا يا عبي دحر يزلوا نحدكوا قوي الله خبلو أجو أجو شادي شاي أزي بزجر مجدي كريستيانات كسر يتخفو لتكمل مجدي حلم مفرر حزلوا وتنبيتني كاب تزجر مكم زخوانة يخن تنبيت كون النبيات كفر رحت جميرو كاب أملاك كم زي مخانه نجركم فرد ويد ما منفس فرح دحر دعال حضركم كوينو قالت مي تصحى دخل 419 املخ منفس تبعت فقر الرئس خامك زامبر منفس فرحات اي هابنان سله زجدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غباي هون خاطس مستفله خرعد زوت تخوينو كاب املخنا املخن باملخنا كورنا قالاي كاب حلمي سيطان حلم طعمي تقملو سباتكم موتو ابو عدي حاو حفتي ازمات كموت يرئكم كدهو يخلهم كتاميو كاب صراح كتبارروا كتشنقوا كتبعصوا كقدوا سبات كريهم كلهم ملو معانتي نزل نقر تتقبلكم أكسس ركب نقو تسيئكم كم زبلوا حانتقال أباي لوم ليس سددك أيو أي سرحنيو أملاك إذا حسب اللي سنة يتلكم فريسو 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 أي ترعادو في أبي هير زعباكم إذا حسبوا أبزيد الله أبليك يلن أملاك حلم كم زخل حلم خلاك كم زخل فلت زيادة خلو قل حلم كبير بعتي بقص قدامي بلو معالتك تحسو زقب وعالك تحلم وتخليها مكبب حمشي معرف حدا كلتن بلو معالتك تحسو زوعالك كالاي أب إيو شامنا معرف حلمو أيو سيد أن حلمي يسددو
ሳልሳይ ስጋኻ ዝደልዮ እዮ ዋት እኮ ይሁዳ ሓደ ሸሞንተን ሸዓተን የሕሊምና እናወል ረኸብሱ ኣብ መጨረሻ ከዓ ማቴዎስ ሓደ ምዕራፍ ኣብ ኩሉ ኣብ ዘፍጥረ 37 ጀሚርክን ኣምላኽ ካ ሕልሚ ይለቅዕ ስለዚ ኩሉ ሕልሚ ኣሜንን እወን ማለት ኣይኮነን ካብ ኣምላኽን ንኣምላኽን ብኣምላኽን ዘይኮነ ክትፈልጦ ብጣዕሚ ይቐሊል ንሓደ ነገር 3-4 ተደጋጋምን ተሓሊምካዮ እሞ ብትኽክል ትዝክረቶ ደኣ ኾንካ ምስ ቃል ኣምላኽ ሳነቲ ኮይኑ ትቕበሎ ዝያዳ ኩሉ ግን መበገሲ ናትካ ናተይ ሕልሚ ዘይኮነ እዚ ቃል እዩ ኣብዚ ቃል ደው ኢልካ ንጎ ዝሓለምካዮ ምስ ተሳእካ ቀትሪ ኮነ ንጎ ተዛረብ ኣምላኸይ ዝሓስበለይ ሰና ይበል እቲ ናይ ኣምላኽ ክኸውን እዩ እቲ ናይ ካልእ ክፈርስ ኣብ መጨረሻ ደስ ትብል ብስራት ኣለኒ ንክርስትያናት ድወግአ ድመስል ፀላ እዩ ዘምፆ ጸሎትካ ኣይተመለሰን ንምንታይ ደኣ ደንጉ ዝብል እዩ ሎሚ ጸሎትኩም ዝደንጉዮ ኣሎ ዝጸለኹሞን ዝኸውን ደሎ ነንበይኑ ዝኾነ ፕሊስ ሰለስተ ነገር ስምዑ ንብዚኣ ቀዳማይ ኣሚንኩም ጸለኹሞ ሰይጣን ኣብ ከባቢኹም መሊሱ ኣንጻርቲ ነገር እዩ ዝዛረብን ዝገብርን ምክንያቱ ኣነት ዝኣመንኩም ምታን ከፍርስ በቂ ዳንኤል 3:16 ምስኣተዉ ሲድራቅ ሚሳቅ ኣብደነጎን 7 ይተሓዉ ቃፂልዎ ነቲ ዝኣመንዎ መታን ክመልስዎ ስለዚ ደው በላ ትጸለኻ እዮ ካልኣይ እግዚኣብሔር ኣምላኽ ከም ፍቓዱ ዝኾነ ጸሎት እዩ ዝጽልእ ሰምዕ ከም ፍቓዱ እዩ ዝጸለኻ የቸግበሮ ሳልሳይ ዝያዳ ኩሉ ግን እንተ ደንጊ ኸም ቃል ኣምላኽ ከም ፍቓድ ኣምላኽ ከም ልቢ ኣምላኽ ጸሊኻ ስለ ዘፍቅረካ እዩ መጽሓፍ ክዛረብ ከሎ ኣልኣዛር መይቱ ነጊሮ ንኦ የፍቅሮ ነበረ እሞ ደንጎየ እዩ ዝብል እንድሕር ደንጊካሲ የፍቅረካ ኣሎ ማለት እዩ ሃና ጸሊእዋ ዘይኮነ እግዚኣብሔር ሲ ከም በዓል ሳሙኤል ካብ ዳን ክሳዕ ብኤርሸባዕ ቃላቶም ዘይወድቕ ከበት ሰባት ክትወልድ እያ ደንጉ እያ ዮሴፍ ደንጉ ተወልደ ብራሄል ሲ ንራሄል ጸሊእዋ ዘይኮነ እግዚኣብሔር ሲ እስራኤልን ግብፂ ንበሃላ ካርታ ኣብ ዓለም ደው ከብል እዩ እግዚኣብሔር ኣምላኽ ንይስሐቅ ኣብርሃም 25 ዓመት ከደንጉዮ ከሎ ዘርአ ከቑመሉ እዩ ኣጆኻትኩም እንተ ደንጉዩ ምድሪ ንገዝኡ ሰባትን ካባኹም ካብ ጸሎትኩም ድውለዱ እንቋዕ ደንጎየ ሻሎም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት ኣሚቕ ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ኬብሮን ክትመሃሩ እትደልዩ ብኽልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቐዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል @gmail.com ናይ ምምሃር ድልየትኩም ምስ ላኣኩም ብድምፅን ጽሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ .com ኣትኹም ብምምዝጋብ ክትመሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብዝስዕብ ቴሌፎን ወይ ኢሜይል ተወከሱና ሰላም ከመይ ጸኒሕኩም ክቡራት ተኸታተልቲ መደብና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሃዋርያት 19 ጭስት ፍቕዲ 20 ብፍላይ ከዓ ፍቕዲ 10 ተሪኢኹማ ከምዚ ኢሉ ንኽልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐጸለ ኸደብል ኣብ ፍቕዲ 20 ወፂ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደ ይብል ቅዱሳን ሓይሊ ጠንቈልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ኣማኒ ቃል ኣምላኽ ዝኣተዎን ተዘርግሖን ገጠር ከተማ ሃገር በረኸት እግዚኣብሔር ይዓስላ እሞ እስ ከምዚ ንግበር ቆሎሴ 4:16 እዚ ናባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብ ሎዶቅያ ገጽኩም ከምዝንበብ ግበርዎ ኣብ ሎዶቅያ ዝነበረት ከዓ ኣባኹም ከምትንበብ ግበርዋ እዩ ዝብል እሞ ቅዱሳን እስኪ ከምዚ ግበሩ ኣብ ዩቱብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ዝበሉ ዓመታት ነዊሕ ዓመታት ዝፀንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመጻኩም ተተባሪኽኩም ንካልኦት መታን ክበፅሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቱብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም ጀስት ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ዝተመስለ ሳብስክራይብ ድብ ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣጉኡ ከዓ ክመጻኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመጻኩም ታደወልካ ፀጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ኢኹም ተባረኹም።